الو. جعفر، دئییرم، من دونن گئجه اصلاً یاتمامیشام. سلام. سمیه ماکولو، سن ده اؤزووو گؤزدن سالدین، گونده بیرینه گئییرسن، سن ده اؤزووو گؤزدن سالدین. نییه گؤزدن سالیرام؟ من گونده بیرینه گئییرم. هانسینیز آلیبسینیز واقعیتده؟ واقعیتده به من آلاجاقدیم دا، سیرتین قاچدین. بیر گون مجیده گئییرسن، بیر گون پویایا گئییرسن. اؤزون ده بیلیرسن، هله اینستا یوخ ایدی، هامیدان اول سنه گلیردیم. ایندی ده گؤردوم. یا گلیردین، منیم هئچ فیکیر وئریرسن ده، سنه پیام زاد وئرمیرم، اوره‌ییمی سیندیریبسان. آدام پیام وئریردین ده، خلاصه، ها؟ وئریردین پیام. آدام چیخیب قاچماز کی، اگر واقعاً ار آختاریرسان، من سنین نؤکرین. والله. ایندی دئییرسن، بیر ده دئ، تزه‌شدن ضبط ائله‌ییم. بیر ده دئ، سن سسینی ضبط ائله‌ییم. دئنه سنین نؤکرینم من. منی چوخ ایسته‌سن ده، هه؟ بلی. بلی. منی چوخ ایسته‌سن، یا سمیه کانادانی؟ سمیه کانادا الان یازیب کی، من ازدواج ائله‌ییرم، من ار آختاریرام. یوخ، فقط منی ایسته‌سن، ایندی دوروم گلیم. هارا گله‌سن؟ گلیم ده. سمیه، او جور گلمک اولماز کی، من ده بیر آماده اولام یا یوخ. بیلدین؟ اولسون، من گلینجه سن آماده‌سن. من خانیم قیز، او، باخ، آقا جعفر خراباتی، او قدیمکی عشقین وار ایدی ها، سنی آتدی گئتدی، ایندی یازیبدی سمیه ماکونو بلاک ائله‌یین. توتان توتار. من اؤزوم بیلدیم سنی نه جور توتام. ساخلاسایدی، ساخلایایدی. سمیه کانادا، یئمه‌یه مالینی یئیرلر. والسلام، والسلام. والله. او منیم او قدر اوره‌ییمنن اوینادی کی. بیلدین. والله. دوز دئییرم، یئمه‌یه مالینی یئیرلر. صاحیب چیخایدی. من اعتراف ائله‌ییرم. من بیر آی، بیر هفته ده گئتمیرم اونلارا. بیلیرسن نییه؟ او، اصلاً، حس محبتی یوخدور. باخ، ائله بیر دلی اوینادیر. بیلدین؟ والله. من گؤرسن، مین سری سنه دئییرم، اؤزوم ده، پیشیکلریم ده، هامیمیز سنه قوربان. آنجاق سن گل فقط منی آلجینان. او دئییر، یوخ، اصلاً او جور بیر شئی یوخدور. او منه حس محبتی یوخدور. حس محبتی اولسا، مثلاً، بیر گون نه من نازیمی چکر. یا یوخ. من گؤرسن، سنه نه قدر نازینی چکیرم. منی بو قاپیدان قووالیسان، او قاپیدان گیریرم ایچری‌یه. اورکدن، اورکدن اوره‌یه یول وار. یولداشیما دئییرم کی، سنله منه عکسی دوزلتسین، باخ. بیلدین؟ آره، دا مندن سن، بیر ده بیلیرسن نه‌دیر؟ قوی سنه بیر سؤز دئییم ها، ائشیتمیرلر او یان بو یاندا. بو سیبیلجان دا آرانی قاتیر ها. چوخ سیزین آرازی سیبیلجان قاتدی. من، او سمیه ماکولو، مثلاً، بیر وار منیم دایرکتیمده عاشقانه کلیپلر یوللاییر. اوسوراق یوللاییر. سمیه کانادا. بیلدین؟ ها، کلیپ. گؤردون؟ کلیپ عاشقانه گؤرمه‌دیم، ها. یوللاییر. او، هاردا بیر اوسورما، اوسورما کلیپ وار، یوللاییر منه. آدام آمما باخ، ایندی گؤرسن نه یازیب؟ یازیب کابی. سنه کابی دئییر ده، دئییر، او منیم پیشیکلریمه قوربان اولسون. نئیله‌ییم من؟ من بو گون نه تصمیم توتموشام کی، گؤیده الله، یئرده سن. والسلام. آمما بیر دنه منه بئله باخ، تویوق مدلی، بیر دنه منه باخ، چوخدان باخماییرسان. بیر دنه باخ، بیر دنه باخ. عاشقانه، یوخ. عاشقانه. عاشقانه، آمما تویوق. یوخ، بیر دنه بغلدن ده بئله باخ، بئله یاناش بیر دنه باخ، بئله، بئله باخ. بیر دنه ده بوس یوللا. یوخ، بو من قیریق طرف، قیریق گؤزلویونو ایسته‌ییرم ده. من بیر دنه سنه اوخویوم عاشقانه. اوخوجونام، ولی بیر، باخ، من دئمیشم، هر نمنه سنین اختیارین قویاجام بیر شرطدن. سیبیلجانلا سمیه‌نی بلاک ائله‌یه‌سن کلاً. من بلاک ائله‌رم، بلاک ائله‌رم، بیلدین. اولار بلاک ائله‌یه‌جم، بیلیرسن، دئنن نییه؟ دئنن نییه؟ نییه جانیم؟ نییه عشقیم؟ نییه منیم توتی بورنوم؟ اوتا، من ایندی 7 ایلدیر، 7 ایلدیر حسرتده‌یم کی، او منه بیر دنه عشقیم دئسین، دئمه‌ییبدی. بیلدین؟ آمما من گؤرسن، دئییرم، عشقیم، سنه چاتماز عشقیم. سنین حسرتیندن، سنین دردیندن چؤللره دوشموشم، خبرین وارمی؟ چیخا بیلمه‌ییرم ائل آراسینا، چؤللره دوشموشم. سمیه، سن گلسن منیم یاخینلیغیما قوخمازسان. قوخمازسان. اتفاقا من سنین او قوخمالی بورنونا عاشیق اولموشام. پلنگی گؤروبسن، پلنگ وحشی. یوخ، من طوطیمسن. بیر دنه قفس آلمیشام ها. من یک هفته بیر دنه قفس آلمیشام. منیمکی قفسلیک دئییل کی. منیمکی قفسلیک دئییل، یوخ، بیلدین. سنی قفسه قویاجاغام، آمما دیمدیین یئر آچاجاغام بیر دنه. او ایلیشر اورا. یا، نه ایسته‌ییرسن ائله ده، من پلنگ وحشی. باخ، بو گؤر نه‌دیر، رمزی. اؤز گوشوندن وئر. بیر ده یولداشیم دئییر، چوخ بیزه یاراشیرسینیز. یولداشین کیمدیر؟ کیمدیر؟ هه؟ یولداشیم وار، کیمدیر؟ مجید، مجید، بوگوندن پستو اوزادیم، سیل بابتی. سمیه ماکولویا دا گؤره پست قویوبسان ها. اونلارین هامیسی گئتسین. بیر ده بیلیرسن نه‌دیر؟ من اولدن سنی ایستیردیم ده، اؤزون ده بیلیرسن. من اینستایا سنه خاطیر گلمیشم کلاً. بیلیرسن، اؤزون خبرین وار، اؤزون منیم سلیقه‌مده‌سن، باخ. مثلا، باشین رنگی، قاشلارین. والله، الله ایکی آلمانی بیر یئرده بؤلوبدور. بیلدین؟ فقط بورنوموز بیر-بیریمیزه بنزه‌میر بو آلمالارین. آمما آغیق باهم. هیه، گرک قاش گؤزوک. سمیه، به، سن، اونلار دوزه‌لر، اونلار ایندی، اوره‌ییمیز، باخ، اوره‌ییمیز توتسا ها، بونلاری من گئده‌رم عمله دوزلتدیررم، بیلدین. بیلیرسن نه‌دیر؟ من اصلا بورون مورنون گؤرمورم کی، او بیر گؤزون بئله گؤرمورم کی. من فقط سنین اوره‌یین ایسته‌ییرم. والسلام. سمیه کانادا نه یازیر؟ سمیه، ماجی تانیما گلیب سنی. بیلمیرم. نه دئییر؟ گؤرمه‌دیم. پین ائله گؤروم، نه دئییر؟ بیر ده من او قدر شئیدی ها، منن سنه حسودلوغون ائله‌ییر. ایندی بیلمیرم کی، او وار. مگر اینکی بیر ایش گؤرک. اونو ایسته‌ییرسن، یا منی ایسته‌ییرسن، بیر نقشه‌م وار. منی؟ دیلیندن ده منی؟ سنی. بیلیرسن نییه؟ گؤزل مجیده زادا دئدیم کی، عکسین زادین سیلسین ده. سمیه، من شبین یوخوم دا، صیغه‌دیر. شبین یوخ. بابا، اؤتور. نئینیه‌جک، بابا؟ صیغه ده اولماسا اولماییب. سن راضی، من راضی. پوخ یئر ناراضی. یاخشی، اوندا بس، بیر دنه قوی اوخویوم. بیر دنه اوخویورام، یاخشی. اوخو، اوخو، عشقیم. آبی خوش شالوارین ائوده میز اوسته، جیبینه تؤکموشم بادام پوسته. گلسن گؤرسن یوخام، گل قبریم اوسته. آغلا گؤز یاشینی تؤک سینه‌م اوسته. آغا مقصود، حرمسرا آچمامیشام کی، باشیوا دولانیم. دئمک، فقط عشقیم بودور. من قبلا سمیه ماکولو ایسته‌ییردیم، آغا مقصود. یوخ، سمیه کانادالی. او 5-6 ایلدیر حس محبتی یوخدور منه. حس محبتی یوخدور. عشقیم. والسلام، والسلام. منیم ایندی بو گونلریمه گؤرورم کی، اورکدن اوره‌یه یول وار. آغا، او آدام کی، بیرینین نازینی چکیر، گئت اونا، هه؟ سن چکیرسن ده نازینی، یا یوخ؟ 100 درصد. بیر ده آرواد کیشی‌نین نازینی چکسه ها، کیشی‌نین گؤزو آیری آدامی آختارماز کی، اصلا. سن نازین چکمیردی، به قول بو مسعود وار ها، پاخیللیغیندان. اونو دا ایندی سمیه کانادا اؤیرتدی ده. آی، سیچیم بو گؤزون ایچینه. بو گؤز 40 دنه دولو، ائله فیرلاناجاق. اولسون، قوی فیرلانسین، اولسون. من شرط منم ده. شرط سنسن، نه بیلیرسن نئینه‌مک اولار؟ گل چسبی وورام. یوخ، من سنه او قدر محبت ائله‌یه‌جم ده، او گؤزون یاواش-یاواش باغلاناجاق، کور اولاجاق. بو سنین یولوندا کور اولسا دا هئچ نه ائله‌مز. کوراوغلو دئیرلر، هه؟ کوراوغلو دئیرلر. یا، یوخ. سلطان کوراوغلو. قشنگ آدام. من اصلاً مجیدزاده حیسیم یوخ ایدی کی، گؤرسن اونلار دا منه نه قدر یالواریردیلار، ها؟ اصلاً حیسیم یوخ ایدی. باخ، عزرائیل گلدی. باخ، باخ. عزرائیل گلدی. گئتدی. اؤتور. هه، دئ. دئ. بو مسعود دا هئچ گؤرسن، اصلاً منله سنین آرامیزا گیرمزدی، ها. بونو ایندی بو سمیه کانادا اؤیرتدی. بو هامییا رشوه وئریر، ها. گئدیب او حسین مکمل‌زاده ده رشوه وئرمیشدی. دئییردی. یعنی سن راضی اولماسان، مسعود آیاقدان باشا آرپی‌جی اولسون. نئینر؟ والله. والله، سن بیلیرسن، سن کوس، من سنین نازینی چکیم. سن کوس، من سنین نازینی چکیم. والسلام. ایندی یوخ، من بیر من ائله رفته بودم آراش. مجید، نه دئییرسن؟ من نه والایلیسان، نه دئییرسن؟ من پویا دئییرم، ها، مجید. ایندی من پویا دئییرم. جعفر. ها، ها. جعفر، دئییرم کی، بلی. بویونو ثبت ائله‌گینن، ها. من گئده‌جم در دیوارا یازام. نمنه ثبت ائدیم؟ روز عاشقی دو تا پرنده. البته، سن منیم عقابیمسان، ها. سن منیم دیللی عقابیمسان. پلنگ، پلنگ. من منه بیر پلنگینم ده. یوخ، من پلنگم ده. کیشی پلنگ اولار. یوخ، من سنین پلنگینم، سن منیم عقابیمسان. پلنگ باشیوا دولانیم. هئچ نه ائله‌مز. کاش ائله پلنگلرین هامیسی سنه تای اولا. یوخ، من پلنگم، سن ده عقابسان. منی تئز-تئز دیمدیکله‌گین. پلنگ خطرناک اولار، ها، سمیه. سن پلنگ، سن پلنگ اولسان دا، پلنگ قالماز کی. بیلدین، پلنگلر خطرناک اولار. دئییرم، قبول ائتسن بیزی ایسته‌مه‌ین چوخدور. آی، نییه بیلمیرم، یازیق، بو اولار نه دئییر؟ نییه بیلمیرم. قبول ائتسن. آمما سمیه کانادادا سکته ائله‌ییب. نئینیییم؟ نئینیییم؟ آدام بیر ایل منتظر قالار، ایکی ایل منتظر قالار. سمیه کانادا، سمیه کانادا ائوی ووروب داغیدیب، باخ. یوخ، بورا باخ، بورا باخ. بوندان بئله سن منیم مایسولومسان، من ده سنین مایسولونام. بیر-بیریمیزی مایسول ساخلایاجاق. یعنی روح من. آی، سمیه جون یازیب. چاپ خودت خواستی. اؤتور. تامام. بورا باخ، اؤزون آغیر توت، اؤزون آغیر توت. اصلاً عکس‌العمل نشان وئرمه‌گینن. آغیر توتورام، هئچ سالار بو اوره‌یین ایچینه. بیری ده اورادادیر. والله. بیر اوره‌ییم، اؤزون آغیر توت، بیر ده دئنه. باخ، بورا باخ، من سنی از بس ایسته‌ییرم ها. سنین خوشلوغون راضی‌یام، یاخشی. سن گئتسن ده سمیه کانادایا طرفه، ناراحت اولمازام کی. چون آختاریرام سن خوش اولاسان. آمما بیز کی بو جور دانیشیریق ها، او باعث اولار، تحریک اولار، سنی چوخ‌تر ایسته‌یه. سمیه، ایسته‌سن منیم نظریم چؤنمه‌یه، صاباح گل بورا. ائله شاید بو هفته‌نین ایچینده ائله گلم. سن صاباح گل بورا. یوخ، یالان دانیشانمازام. یالان دانیشانمازام صاباح. آمما تصمیمیم 100 درصدیم بودور کی، گئتسم اورادا سنی گؤره‌جم. دا او سمیه کانادانین عکسلری دوزلدیرسن، من ده قویاجاغام بو دیشیمین روکشینی قویوم. قوی اونو قویوم، گله‌جم اورا. سن صاباح نظر، آخی ایسته‌میرم، آمما منیم نظریم دؤنمه‌یینجه سن صاباح گل، من سنی امتحان ائله‌ییم، سن ده منی امتحان ائله اخلاقیمیزی. هه. سوسماز اوینایاجاغیق. دئمیرم، قورخمازسان. گل گؤر، قورخموسان مندن. بیلدین؟ یوخ. آمما احساس ائدیرم، سن گؤردوکجه اوره‌ییم بئله ائله‌یه‌جک، باخ. گئدیرسن، مسجده گئدیرسن. یوخ دا، هئچ کیمه گئتمز. کیمه گئده‌سن؟ هه؟ ایشته، سن، او ائوده‌کی باجیم وار ها، او دا بیزیم حسادتیمیزی ائله‌ییر ها. من اولدن سن منیم عشقیم ایدین. بیر آز وسطده اوز وئرمه‌دین، اوره‌ییم قیریلدی، ایسته‌دیم آجیق آچام. اونو دا بو گون گؤردوم، اونو دا قیریبسان یئره. بو اؤزو بیلیر، منیم حسابلاریم ناراحت اولسا ائوی قاتارام. دئییرم، من طرف وئره‌جک سنه. آغا، سمیه، سن هاواخت گلیرسن بیزه؟ هاواخت گلیرسن بورا؟ صاباح شاید ناهارا اورادایام دا. خبریم وار. او سمیه کانادا تئز دعالاری شئی ائله‌دی. باخ، دعانی چئویردی بیزه ساری. بیلدین؟ نئینه‌دی؟ نظرین عوض اولدو؟ بورا باخ، بورا باخ. نه اولاجاق؟ اونو دا آل، منی ده آل دا. یوخ، من سنی ایسته‌ییرم. کیشی‌نینکی بیر دنه اولار، کیشی‌نین یوخ. آخی یوخ، من بیلیرم آخی، اونو او قدر، من او قدر سنه محبت ائله‌یه‌جم ها. سن او اولا-اولا اونو گؤرمه‌یه‌سن کی. والسلام، والسلام. سمیه، سن ایندی نمنه، مندن انتظار نمنه وار؟ ماشین وار. هئچ، نه جور؟ هئچ انتظاریم یوخدور. من گونده ده دئییرم بو سؤزو، ار تاپیلیر. آللاه. سمیه، واللهی. عاشقانه باخیم، عاشقانه باخیم سنه. او ایری طرفیندن باخا، دوز طرفیندن یوخ. سمیه، آدام الینه ایری دئییر. من سنین ایری طرفینه عاشق اولموشام دا. منه طوطی دئ، باخ، طوطی. سن منه قفسینی ده آلمیشام. آمما جعفر، آچیق قویاجام ها. اؤزون هر واخت ایسته‌دین گله‌سن ائشییه. مشکلی یوخ. مشکلی یوخ. سمیه. جان. مانتو، هه، ایلده بیر مانتو گئی ده. بو نمنه‌دیر؟ نئچه، هفته‌ده نئچه مانتو؟ هه، بیر من 150 دنه، من 150 دنه مانتوم وار. نمنه کی، گئجیم منه نه؟ دنه آیلیغین وار دا سن، نه اولوردو؟ هه؟ آیلیغیم وار. هئچ مندن آلمایاجاق. منیم نه ایشیم وار؟ یوخ، هله سنه جیب خرجلیک ده وئره‌جم. والله کی، گونده 100 دنه گئیسین. من نئینیییم، هه؟ دوز دئییرم. سن بورا، سنه جیب خرجلیگینی ده وئره‌جم. سیگار پولونو دا وئره‌جم سنین. اؤتور اوزونن. سن او جور شئیلرین غصه‌سینی ائله‌مه. فقط دئییردیم کی، هاواخت گلیرسن؟ هاواخت گلیرسن؟ نمنه ایسته‌سن، گلنده گتیریم سنه، آشقیم؟ هئچ زاد، ائله ده اؤزون. سمیه، سمیه گونه یازیب. سمیه یازیبدی کی، ای خانیم قیز. سمیه یازیب، جعفره یازیب، حیف کی، اونقدر پست گوز برات فرستاد. گؤرسن، باخ، بورا باخ، سن گلیردیلر ها لایوان. هامی او سؤز توالت عوضی توتموشدو. هامیسی بو سمیه‌نین ایشی ایدی. ایندی بیلدیم نه وار، نه یوخ. آمما هئچ گؤرسن، من اولاندا بیر نفر گله او ادالا چادا. هه، بیلیرسن نه وار؟ منیم 4 ایلدیر ائویمی ییخیب، دئنن نییه؟ سنسن ده، سفئهسن ده. من کیمین، گول کیمین قیزی قویورسان، گئدیرسن هله بیر نفر کانادادادیر. هه، نه، اؤلمه، نه. والله، اؤلمه ائششه‌یم، یاز گله، نمنه اولا. هه، نئینیرم؟ شئی کی، اوره‌ییمین پارچاسیدیر، توتاق. 2 ساعات یول. بورادان باکویا 2 ساعات یول دا. 2 ساعات اؤزو ده، باخ گؤروم. من ده سنه، بو آقایا دئنه کی، بو آقای مکمل یازیب منیم عشقیم. من هئچ کسین عشقی دئییرم، فقط سنین عشقینم. اؤزو ده. مکمل بو لایوا گلنمز. مکمل، فیکرین آیری یئره گئتمه‌سین ها. من مجید دئییلم. مکمل بوردا. گلدی. آره، بوردا تزه گلدی. من، آمما من سؤیمرم ها. شوخلوقدا سؤیمرم. بیلدین؟ جعفر، جعفر، بلی. بیر ده گؤرسن، بلی. من سنه بیردن دئییرم، اؤزوم، پیشیکلریم سنه قوربان اولسون. دئمه همین قوربان اولمادیم کی، آمما سمیه بیر دنه دیل اوجو دا سنه محبت ائله‌میر. انتظاریم وار سنه سحر غذا بیشیره، خدمات وئره. والسلام، والسلام. هه، من بئله کیمه راست گلم، پیشیک اوینادیر. هه، من پیشیکدن قورخورام آخی. اولسون جانیم، سن گلنده پیشیکلری یوللایاجاغام آقا جونونون ائوینه. پیشیگین نه رنگدیر؟ نه رنگدیر؟ پیشیکلریم ائله تقریباً بیلمیرم، رنگلری سنین ترمه‌لرین بنزیر بیر آز. اوش، اوش. نه رنگدیر؟ نه رنگدیر؟ رنگلری سنین ساچاغین بنزیر. اوش، اوش. او، بورا باخ. بلی. من خوشوم گلمیر. بو مکمل یازیر دوجه گولفایا. آقا، من سندن نه آلیش-وئریشیم وار؟ قیرمیزیدیر. یا، هئچ دئمز. سن بیزه نئینییک؟ بیزه نئینییک؟ جان. جان. پیشیکلرین 10 دنه اولار. یوخ، سککیز دنه‌دیر. گئدک اولماسین. هه، بونلاری من نئینیرم؟ هه، گئجه والله، بونلار چیخسا بیری منیم اوستومه، والله من قورخارام ابوالفضل، گئجه یاریسی. باباسی، باباسی، پیشیکلریمیزین ائوی وار دا. بیزیم ائویمیز آیریدیر، پیشیکلرین ائوی آیریدیر، سجاد. جان، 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 جان. وای، یوخ دا. قویمازام. یوخ دا، سمیه، بیلسن. اؤزو ده بوگون بیلسن گئتدیم، نه آلدیم سنه؟ نمنه؟ نمنه؟ بیر دنه آفتافانین تشتی آلمیشام، سن گلنده قیچلارینی یویاجام. ساغ اول، بالا، یاشا دا، یاشا. بو، من بیر طرف، دئیرلر، الله بیر طرفدن باغلاسا، بیر طرفدن آچار. گؤر نه شانسی وئریب، اونون باشینا دولانیم. من اوندان راضی‌یام کی، سنین کیمین جئیرانی منیم چیخاردیب قاباغیما. جئیرانی، بیلدین. اوره‌ییم چیرپینیر، باخ. منیم ده، باخ. اوره‌ییم دئییر. قلبیم دورور سنین او بورنونو گؤرنده. یالان ساچیرسان سن اوره‌ییمه. آخی جالبی ده بودور. سن ائله او بورنونون دلیکلرینی گؤرسدیرسن، باخ. بیر ذره چک اویونا، حداقل بیر دوداقلارینی دا گؤروم. نه‌دیر؟ بودور. هه، بو، ماشاالله، منیم توتیم. باخ، یا دا بیر ایش گؤر. همیشه بو طرفینی گؤرستینه. قان سوزور. آی، بیلمیرم. ننه‌م بیلمیرم. سیخیب اؤتوروب. سیخیب اؤتوروب. والله. بیر 718. بورا باخ، بورا باخ، عزیزیم، عشقیم. سنین آدینی قویموشام عشقیم، سنه چاتماز هشیم. دلبرین قصدینه گیردیم، آلا گؤزلرینی گؤردوم. سمیه کانادا بیر گون سهد ائله‌مه‌سه یاخشیدیر. سهد ائله‌مه‌سه صلوات. اللهم صل علی محمد و آل محمد. آمما سهد ائله‌مه‌سه یاخشیدیر. یاخشی، سمیه، گئت، گئت دا، گئت یات. من گئدیم ایشه گئده‌جم، اونا گؤره. یاخشی. باشه. اجازه وئرسن، عزیزیم، گئدم یاتام. گئت یات، گئت یات. الله راست گلسین. الله راست گلسین. من چوخ ایستیسن ده، هه؟ هه، به، هه. بلی. مرسی جان، عشقیمسن. خداحافظ دوستلار. گئجه‌ز خئیره قالسین. گئجه‌ز خئیره قالسین.